السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اساں لوک ہیسے ڈیرے دے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن والا بٹن دبیسو، پھر کریندے ہیں ولاگ شروع۔ کتھاں آئی؟ ہاں؟ خیر ہے تیرے دل میں اولا بھاویں۔ اچھا چلو ٹھیک ہے، میں کم ہے۔ میں آہدا اتوں ہزار ݙو گھدا کر ہݨ۔ تالے پالے 20000 روپے دا کالا پستول سادہ ݙیندن 7 والا۔ میں کہ میں تیکوں ݙیندا 16 دا۔ ہاں، ایویں شادی تے کم از کم 18 تے گھدا کر۔ چلو ٹھیک ہے۔ کلو صاف ستھرا مالٹا 150 روپے دا 5 کلو۔ کھاڑی صحیح ہے۔ کلو نہیں بنانا۔ کلو مالٹے دا ݙے ہاں۔ کلو مالٹے دا ݙے ہاں میکوں۔ کوئی کائے نہیں۔ ایویں مالٹے ݙکھالݨ واسطے ویڈیو بݨیندا پیا میں، کوئی کائے نہیں۔ ہاں۔ واہ، کشے نہیں۔ ݙٹھے میں نا، او رکشہ والا ہوندا، اوندی میں ویڈیو بھرݨ ڳیا۔ او موٹر سائیکل کے لہندا نہ ہا، آہدا میری ویڈیو نہ بھر۔ میں کیا کراں، میں تاں ہݨ چینل چلائی پیا، میں تاں جیڑھا لبھے ویڈیو بھرنی انہاں دی۔ ݙیکھو، اے حالات آ رہی ہے، ویڈیو بھرݨ ہݨ کوئی نہیں ݙیندا، آہدن ویڈیو ساݙی نہ بھر۔ پچھے خبر میں کتھاں بھراں ویڈیو۔ تساں بس میرے نال ہی رہݨا ہے، میری سپورٹ کرو۔ تہاکوں چنڳیاں چنڳیاں بس ویڈیو میں ݙیندا رہساں، جیویں ہی کریساں۔ اے نا ویڈیو میری بھری جے لمبی تھی ونڄے تاں 5 منٹ، 7 منٹ دی تھی ونڄے تاں میں ویڈیو اپلوڈ ہی نہیں کر سڳدا یوٹیوب تے۔ مطلب ایم بی ڈھیر ہوندی ہے، ول اپلوڈ نہیں تھیندی تکھے۔ میں 3 منٹ، 4 منٹ دی ویڈیو بݨا کے بس ادا اپلوڈ سوکھی تھیوے۔ ہک تے اپلوڈ نہیں تھیندی، میری سپورٹ کرو تے ویڈیو اپلوڈ اوکھی تھیندی ہے تے ول لمبی میں ویڈیو ایں ڳالھ نہیں بݨیندا، میں آہدا وت اپلوڈ نہ تھیسی۔ 3 منٹ دی اپلوڈ سوکھی تھی پوندی ہے، 3، 4 منٹ دی بھریندا چا میں ویڈیو۔ اے جو ڈھیر ہووے تاں ول ویڈیو پچھے سوکھی اپلوڈ تھی پوندی ہے۔ تے میں گھنٹہ، ادھا گھنٹے دے بعد ویڈیو اپلوڈ تھیندی ہے۔ میں موبائل تے ہی کھڑا رہندا، پھر بعد میری ویڈیو اپلوڈ تھیندی ہے۔ تساں بس میرے نال ہی رہو، میری سپورٹ کرو۔ جیویں ہی کریساں تہاکوں چنڳیاں چنڳیاں ویڈیو اپلوڈ کریساں، تہاکوں ݙیندا رہساں، ملسن۔ ویڈیو دا کریندے ہیں اینڈ، تب تک کے لیے دیجیے اجازت، پھر ملیں گے نیکسٹ ویڈیو میں۔